حضرت عیسیٰ علیہ السلام دا دور بارش سات سال نہیں آئی جدن بارش نہیں آئی لوگ دوڑ دے آگے عرض کرن مریم دا بیٹا فرمایا جی اکے دعا کر اللہ می دے وے اللہ دا نبی رحمت کرنا لہن دائے حضرت عیسیٰ علیہ السلامی میں حد چامن پہ جلے حد چامن پہ آواز قدرت آئیے مریم دا بیٹا تو حالی دعا نہ کر اللہ کی میں دعا نہ کر رہا تو آپ فرمینی مانگ آواز قدرت آئی مانگ سہی لیکن کلہ نہ مانگ سارے امتیوں کو ساڑ جا سارے امتی آگن 40,000 امتی کٹھا تھی گے میں قربان ہو جاما حضرت عیسیٰ علیہ السلام کیا لوگو سارے آونجو میں دعا کرے سانتو سان آمین آکھو کتابیں میں جل لکھ دن کہ 40,000 بندہ کٹھا تھی گیا اللہ دا نبی ایمیں وال ہاتھ چامن پہ آواز آئیے او میرا عیسیٰ حالی دعا نہ کر اللہ امت آگئی ہے کی میں دعا نہ کر رہا فرمایا دعا اس واسطے نہ کر پہلے منبر تے چڑھ اکھی تے ہاتھ رکھے آگ میں دعا کرے ساں دعا میں وچ آمین او آکھے جائیں آج تونی گناہ نہ کیتا ہوئے اللہ دا پاک نبی ایمیں منبر تے چڑھی آئے اللہ اکبر کبیرہ منبر تے چڑھی آئے ایمیں اکھی تے ہاتھ رکھے آدے لوگو آمین او آکھے جائیں آج تونی گناہ نہ کیتا ہوئے جنہاں گناہ کی تن او چلے جاؤ او ساڑے وانگو ڈھیٹ کہنا جلے عیسیٰ نبی یہ گال کی تیئے 40,000 چو 39,999 بندہ چلی آگے آپ کی جو آنکھ کھلیے کیا ڈیڈن ہیک بندہ ہے جنہی ہیک آنکھ کہیں نہیں ہے بھی جوان ہے بھی سونا نیر بیٹھا وہیں دائے آپ نے فرمایا وے بالا میں دو دیکھ اکے جی اللہ دا نبی فرمایا تائیں میری گال کہنی سنی سائیں میں سنیے فرمایا تے بے سارے اٹھی گن تو نیوی اٹھیا اونجڑا جملہ علائے میں سونا ہوویا میں سونے نہ لکھاں وعدے اللہ دا نبی انہا گناہ کیتا ہے میں الحمدللہ کوئی گناہ کہنی کیتا میں کوئی گناہ کہنی کیتا اللہ دا نبی فرمے دے بل گناہ نیوی کیتا تا تیری آنکھ کی دے گئی ہے اندھی دھاڑ نکلیے وہاں کے سیاں ایک دفعہ مسلے تے بیٹھا ہمی ایک ہی میں جوان بچی گزری آئی میں عبادت بیٹھا کرے نہ ہمی میری اے سجی آنکھوں دے پاسے گئی ہے گناہ نہ کیا صرف میرا ارادہ کیا میں نے آنکھ نال امی کو اٹھا میں خوف خدا کرنے کم گیا خوف خدا کرنے کم گیا میں کہ اللہ کا جڑے ویلے میرے کنے پاند گھنسی اللہ کا جڑے ویلے میرے کنے امتحان گھنسی اللہ کا جڑے ویلے صدا دے سی میں آپ کیوں نہ کرا اے عیسیٰ نبی میں خنجر جایا میں اپنی سجی اکھی کٹ سکتی ہے میں کہ اے نہ ہو سی نہ میں کو گناہ یاد آسی اللہ دے نبی دے اکھاں ویچو نیر آگئے فرمایا آتے کو سینے نال لہاں ایمیں سینے نال لگائے اللہ دا نبی فرمے دے ہن پہلے تا میں دعا کر رہا ہن میں دعا نہیں کریں گا ہن تو دعا کر ہوں جڑی گال کی دیئے مسلمانو سن لاؤ دل نال سن لاؤ دل دے کنا نال او آدھے میں کی میں دعا منگا تو اللہ دا نبی آئی میں دا موچیاں میرا پیو چوتی جتیاں بنے دا اور میری اممہ موچانی ہے میں کی میں دعا منگا فرمایا تو موچی نیوی تو اللہ دا ولی ہے تو ساتا اللہ دے رسولو اللہ تا تو انجیل مقدس لیتی ہے تاڑی مریم جھائی مائے میں تا نکی قوم دہاں اللہ دے نبی ایویں سینے نال چلایا سینے نال چلایا سینے نال لا قدن ہون دعا کر اللہ اکبر انہیں ایویں ہاتھ چاہتا لا بنا حلے ہن صرف نگاہ آسمان تو گئی تے بارش وسن پائے گئی جلے بارش وسیے اللہ دا نبی فرمے دے اللہ ای دعا کہنی منگی اے رنہ کہنی حالی لاب بھی نہیں حلے تو جڑے بادل آگن نی وس پہ آئے آواز قدرت آئیے او
عیسیٰ یارے کو یارے دا پتہ ہوندے اگر اندے دل آکھ دیتے تا سامن گیا ہے جی میں دنیا لے کو یار چنگے لگ دین ایویں میں بھی ربا میں کو اپنے بندے بھی چنگے لگ دین کیڑے بندے قد افلح المؤمنون الذین ہم فی صلاتہم خاشعون او لوگ او مومن او ایمان والے جڑے نماز پڑھ دین خشوع خضوع نال والذین ہم عن اللغو موردون فضول واہیات گالی نہیں کریں دے والذین ہم لفروجہم حافظون اپنے شرم گئی جائی فاستہ کریں دین والذین ہم لزکات فائلون اپنے مال دی زکات دینن او نیک بندے عزاز یہ میرا عیسیٰ اگر ان پوری زندگی میرے حکم دے ہوتے عمل کیتا ہے اندے منگان وچ دیرے ساڑے دے من وچ کوئی دیر کہے نہیں